نوکرن سارن دے اساں مجلس ذکر حسین دی جڑی کوڑی وچھائی ہے اساں کی عزت تو بولن واسطے نہیں وچھائی خدا گواہ اساں مومن دی اکھی متر حسین واسطے وچھائی سرتے کو محسوس نہ کرائے کیونکہ وقت دی کمی ہے ذاکر حضرات زیادہ ہیں میں وطن لے ذاکر کولو نیاز حسین معذرت کرے نا کہ وہ جتنا ٹائم انہاں کو کم مل دے وہ پڑھ گنن اپنی عزت اپنے دوستے مہمان دے قبول کرن سی ایدے بعد صفدر عباس گلو کو دعوت لینے ہیں سی وہاں کہی تھا حسین بیان کرنے سی اللہ صلی اللہ محمد وآل محمد وآجل فرجال محمد یا صاحب زمان یا حجت القائم علیہ السلام حضرک نفی سبیل اللہ یا سنوی بی سیدہ بنت محمد مصطفیٰ وقت ہے امداد کا مشکل ہماری علی کیجئے مشکل کشاہ کے واسطے میرے مالک محمد والے محمد واسطے تمام مومنین دنیا خجات پر فرما بانی اندہ خاتے خراجات لندہ نیاز قبول ہوئے امام زمانہ علیہ السلام دا جل ضرور فرما دعا منظور فرما ہاتھ قالینا والا بلند صلوات اتنا بلند صلوات پڑھو جو 14 معصوم راضی ہو جائے بڑی مہربانی شاء اللہ بس دے رہو ٹائم بالکل مختصر تے میں آج تک میرا ایک عادت ہے ایک تو میں بانی کو بالکل تنگ نہیں کرتا تو دوسرا تو سمجھ رہے تو واقف ہو تو میں ہی زیادہ تھا تکلیف نہیں دینا کوشش کر سو اتنا بلند صلوات پڑھو 14 معصوم راضی ہو جاؤ اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد رحمان نے کرم کمایا ہے آج کملی والا آیا ہے رحمان نے کرم کمایا ہے آج کملی والا آیا ہے رحمان نے کرم کمایا ہے آج کملی والا آیا ہے جند صدقے عرش تے فرش بنے جند صدقے عرش تے فرش بنے او عزت والا آیا ہے اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اد ذات تے ڈھیر سلام ہوئن جد عرشی آپ غلام ہوئن رتبہ ملا کی جانے رتبہ ملا کی جانے جد دید پتر امام ہوئن اللہ بڑی مہربانی اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد جتھ اج تائی نہیں تارن گئی اوتھ میم گئی اوتھ عین گئی جتھ اج تائی نہیں تارن گئی اوتھ میم گئی اوتھ عین گئی جتھ پر جبریل دسن دے ہن جتھ پر جبریل دسن دے ہن اوتھ سونے دی نال گئی اللہ بڑی مہربانی اللہ
بڑی مہربانی بڑی مہربانی معافی اللہم صلی علی سیدنا و مولانا محمد او مومن کرما والا ہے بھویں ادنا ہے بھویں اعلی ہے او مومن کرما والا ہے بھویں ادنا ہے بھویں اعلی ہے او مومن کرما والا ہے بھویں ادنا ہے بھویں اعلی ہے او کنڈر نہیں قبر چ محشر دا او کنڈر نہیں قبر محشر دا جد زامن علما والا ہے بڑی مہربانی اللہم صلی علی سیدنا و مولانا محمد جائے پالے نبی سکلین ہوئے جنینو سیدہ کونین ہوئے جائے پالے نبی سکلین ہوئے جنینو سیدہ کونین ہوئے او کیویں کافر ہو سکتا ہے او کیویں کافر ہو سکتا ہے جد پتر دا پتر حسین ہوئے اللہ بڑی مہربانی اللہم صلی علی سیدنا و مولانا محمد کچھ لوگ بدر تے احد دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ بدر تے احد دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے اصحاب کیا اتے آل کیا او وچ میدان دے ونڈ کر گئے اصحاب کیا اتے آل کیا او وچ میدان دے ونڈ کر گئے جڑا خون آئی او لڑ دریا جڑا خون آئی او لڑ دریا جڑ گئے نو کنڈ کر گئے گل بھلاونی نہیں تے رکھنی یاد حسین زندہ تے اج وی زندہ باد گل بھلاونی نہیں تے رکھنی یاد حسین زندہ تے اج وی زندہ باد زمانہ جاندا ہے آکھنے دی لوڑ نہیں یزید مردہ تے اج وی مردہ باد بڑی مہربانی اکبر دا بابا مجسم نماز اکبر دا بابا مجسم نماز کرب بلا وچ کھل گیا راز کرب بلا وچ کھل گیا راز ایسا سجدہ کر وکھایا حسین نے او سجدہ اج تائیں نماز کو یاد سجدہ کر دکھایا حسین نے او سجدہ اج تائیں نماز کو بھی یاد ہے ایسا سجدہ کر دکھایا حسین نے او سجدہ اج تائیں نماز کو بھی یاد تیر چلا کے او کربلا وچ وہ کئی وار زمین حلیمی تے ایک تیر کو مار کے مشق دے وچ تے عباس دی آس مار کے مشاق دے وچ تے عباس دی آس ظالم تینو جو تیر میں ماری آئے اصغر کو یوں دے ماں بازار رلائی ہس ہس کے کھڑا دے دیتی چھیکڑی تیر پوچھے کتنی تے شبیر تو زین آدھائی عباس میرے مان مک گین میریاں بھین